این چه شوره است در این دور قمر میبینم. همه آفاق پر از ویروس و فتنه و شر میبینم. بازم سلام و درودی به پول ما، بهر شما دوستان و هواداران شبکه ما. شهرت هستم مثل هر وقت با شما و میخواهم که درباره این ویروس مرگبار، این ویروسی که تمام جهان را با یک ترس و هراس خود وارد خانه هایشان کرده است کمی صحبت کنم. و در این صحبت ما حتما برای تاجیکستان یک صحبت میکنیم. آیا این ویروس وارد گشته است یا نه؟ در اول با شما میگویم که این ویروس زیاده از 1 میلیون شهروندان سیاره زمین را سیرایت کرده است و تا حاضر سیرایت شوی با شدت ادامه دارد. حالا پس نشده است، یعنی با شدت ادامه دارد. خروجش در سطح عالی است، خروج کرده است. و امروز رادیو آزادی باشد با ما یک نوار رو پخش کرد که در آن دیده میشد که گویا یک شهروند جمهوری تاجیکستان استقامت کننده ناحیه باباجان غفورов ولایت سوخت با بمori التهاب شوش با بیمارخانه بستری شده و بعد چند به هلاکت رسیده است. اینچنین در ویدیو بیان شد که آن دکترانی که با این بیمار علاقه داشتند، آنها با فکرم 13 کس یا اینکه 14 کس با карантин 14 روزه روانه کرده شدند و گرد و اطراف همان بیمارخانه محکم کرده شده است و ягонкас نمیتواند که داخل شود یا اینکه بیرون شود. همون همشیره‌های طبی که در آنجا فعالیت میکردند، آنها نیز نمیتوانند یا به بیرون بروند یا که از بیرون به درون دارند. پلیس بیمارخانه را احاطه کرده است. ولی تا حالا از جانب وزارت تندرستی تاجیکستان یا اینکه حکومت جمهوری تاجیکستان یگان حادثه با коронавирус گرفتار شدن شهروندان تاجیکستان در داخل تاجیکستان گفته نشده است. یگان خبر نیست. این تنها در گمان است. گمان یعنی که ثابت نشده. حالا ثابت نشده است، فکت نیست که همین آدم коронавирус بود یا اینکه نه. برای همین حالا ما با овозаву راه نمیدهیم و انتظار میشیم که وزارت تندرستی تاجیکستان چی میگوید یا که حکومت چی میگوید. بعداً یک ویدیو دیگر میکنیم با شما میرسونیم که آیا چی شد. با شما یک چیز دیگر رو میرسونم که این روزها در جهان بسیار خروج این بیماری ادامه داره. چه خیلی که در بالا گفتم، میگویند که میخوای که قشلاق رو آباد بکنی از خانه خود سر کن. پس ما رو میباید که هر یک شهروند تاجیکستان این آداب و این رفتار سانیتاری که با ما فرض و قرض است باید ما این رو اجرا بکنیم. با آدمان ناشناس در مسافه نه کم از 2 متر صحبت میکنیم. سیر و گشت را بیهوده در جایهای جمعیتی قطع میکنیم. یعنی بیهوده به جایهای جمعیتی نمیرویم، چون که در این جایها امکانیت زیادی به این بیماری مبتلا شدن است. اینچنین یک خطاگی دیگر ایالات متحده آمریکا در این است که هنگام 1 تا 2 تا یا اینکه 10 تا 20 تا پیدا شدن با همون شهرها، همون شهر و ناحیه‌ای که این بیماری پیدا شد، آنها باید همون ناحیه رو یا اینکه همون شهر رو همش رو محکم میکردن. با مثل خیتای، در خیتای در یک شهر اوخان، در یک ولایت اوخان پیدا شد، آنها همون اوخان رو همش رو محکم کردن تا ویروس با بیرون نبره و همین طرح شد. ویروس کم با بیرون برآمد و آنها توانستند در مدت 3 ماه ویروس رو قریب که به پورگی از بین برند. و تا حاضر در ایالات متحده آمریکا نزدیک 140-150 هزار نفر به این بیماری گرفتار شدند و در یک روز از 1000 نفر زیاد آدمان وفات کرده هستند تنها در ایالات متحده آمریکا. این خیلی جای تاسفش است که این خیلی دولتی ابرقدرت با این خیلی کارها، با این خیلی مریضی و مرگ دچار شده است. و باید ما چه خیلی که در بالا گفتم، باید هر یک شخص از خانه خود سر کند. باید ما نیز این گیگینه شخصی رو رعایت بکنیم و نگذاریم که این ویروس با تمام تاجیکستان پخش شود. مثال اگر در یک رایون آمد همین ویروس، باید همون رایون رو همش رو احاطه بکنند تا آدمان نه به بیرون بروند نه به داخل درآیند. همون احاطه کردن همون شهرهایی که ویروس داخل می شود، هنگام خوب گذراندن چاره‌های سانیتاری یعنی گیگینی ضد ویروسی، آنها میتوانند که از این ویروس خلاص شوند. پیامبر اسلام صلی الله علیه و سلم فرموده است با کجای ویروس درآمد با آنجا داخل نشوید
ва аз он ҷо ҳам ба берун набаред, то ин ки ба одамони гирду атроф зараратон нарасад. ва инчунин ба мо шумо гуфт ки касоне ки ба гапҳои ман гӯш мекунад ва дар дохил мефавтад, ӯ ҳисоби шаҳидро мегирад, яъне шаҳид мешавад. барои чӣ? барои он ки дар ин ҷой худашро ҳифз кард ва нагузошт ки ба дигар одамони гирду атроф вирус паҳн шавад. сараввал ҷое ки вирус пайдо мешавад бояд иҳота кунем, як сарҳад гузорӣ кунем ва одамонро на ба берун баромадан, на ба дарун даромадан монем, то ин ки вирус дар куҷое ки пайдо шуд дар ҳамон ҷо мурад. ва дар охири видео ба шумо гуфтаниам ки ба овозаву дарвоза роҳ надиҳед, чунки дар Тоҷикистон ҳоло бо ҳисоби расмӣ ягон нафар ба ин бемории коронавирус гирифтор нашудааст ва ин хабару ин рӯйдоде ки радиои озодӣ ба мо расонд, инҳо танҳо дар гумон ҳастанд, яъне ҳоло исбот нашудаанд. пас фардо ки исбот шуданд, ба шумо аввалин шуда онҳо мегӯянд ва ману шумо хабардор мешавем. бо шумо буд Шӯҳрат Расулов ва нагузоред ки ин вирус ба ватани мо ворид шавад ва ҳар кас бояд аз хонаи худ сар карда ан ҳамон гигиенаи шахси худашро риоя бикунад ва ба берун бисёр набаред, ба ҷойҳои ҷамъиятӣ бисёр набаред, ба ҳар автобусу троллейбус бемаврид наравед, чунки хатарнок аст. ҳозир хатар дар ҳолати афзоиш аст, рӯз аз рӯз хатар меафзояд ва мо низ бояд бетараф набошем. барои ин ки паёмбари мо низ фармудааст муслим ахун муслим, мусулмон бародари мусулмон аст. мусулмон набояд ба бародари худаш зарар расонад, ӯ бояд ба бародарони худаш ёрдам бикунад. ва боқӣ сиҳату сарбаланд бошед, ҳеҷ вақт бемор нашавед. худо кунад ки бар сари миллати тоҷик, бар сари мусулмонони ҷаҳон ягон зарари бади вирус наояд ва чӣ хеле ки омад ҳамон тавр нест шавад. боқӣ сиҳату сарбаланд бошед. хайр. ذكر وموعظة ونور فيه شفاء للصدور وشفيعنا يوم النشور.